جمعیت مولانا حامد الحق حقانی صاحب مرد مومن مرد حق سمیع الحق سمیع الحق مرد مومن مرد حق مرد مومن مرد حق مجبور نہ کیجیے تکبیر خود آدم زو غیرت مند اسلام پسند مسلمانانو جنرل جولک شہید برخوردار جناب پاکستان پارا یو مضبوط قوی آواز جناب حضرت قاضی حسین احمد صاحب میزبان محترم جناب انجینئر امیر مقام صاحب میر عالم خان صاحب زمون ډیر ګران ملګری دے کو په سعودی کی وی یو رب ضبط و تعلق ساتلی دلتا گن شمیر قیادت تو جماعت اسلامی افتخار خان حاجی عنایت سے مومان بالکل فرض دے حضرت قاضی سے رحمہ اللہ علیہ گرامی استاد روحانی والد شہید اسلام شہید دفاع پاکستان شہید جمعیت علماء اسلام پاکستان شہید مدارس شہید مساجد شہید جہاد افغانستان شہید جہاد کشمیر شہید جہاد فلسطین حضرت مولا سمیع الحق شہید وہ قاضی حسین احمد سے بد کشمیر پورت باندھی شانہ با شانہ پیو سٹیج پیو پلیٹ فارم پہ لاہور پہ اسلام آباد پہ پیخور والا نن آغا استیانی نشتا دے آغا استیانی دا اللہ تعالی حکم ہو چی اگر اخپل کردار اخپل ٹائم اخپل وقت کی مجی کو دا آخرت و لوی تیارے اگئیو کو اور عظم جوان دی تیر کو سوال دا دے نیوی نسلنا تاسو موم سکو سوک دا نیوی پاکستان نرا لگئی سوک دا جد دا قدیم پاکستان نرا لگئی آئے من پاکستان زمون سیاسی کی عادت و قومی کی عادت چیزان توائی زب و ارتوائیم چی پاہے کی دا دنیا کرپ کی عادت موجود دے اغینن پاکستان دو اللہ کو پکم زیو درولو دا پاکستان معاشی سیاسی کشتائی ڈما ڈول دا عوام غریبانا دا اوڑو یا تروڑی دا پارا پریشانا سلور حضرت لگ بک سکم دا شل کے لئے تروڑا یو مزدور یو غریب درزن بچی شی ساتھی پکور کی اغا دا اوڑو تروڑا اشتیشی نن گیس تا پارا منگا زمان پا گر پچیمی کی دا سوی گیس تا پارا ترفیق نن دا بجلی 24 گھنٹے پٹول ملک خودسان پر شیڑی آخر ٹیکسیوں پاکستانیان ور کئی دا غریب مزدور زمیندار کیسا دا قوم چرتا ولاڑ دے اسلام کو پاکستانی قوم سرم ور کئی خو آیا دا پاکستانی قومی قیادت او دا سیاسی قیادت چی دا شنب آغونا ور تخائی دا 70-75 کالو نزیات شو شنب آخونا سیاستدان و ہندوستان کے پلاران نکان پک شکا اسلام و پا قرآن دا ہندو دا انگریز سامراج دلاتا او واگا تب ٹرینو نڈک دا شہیدان راتل ننا پاکستانی قوم ہمیشہ دا حرمین شریفین دفاع تا والار دے دینو جاد افغانستان وقت کی پاکستانی قوم لا تڑو جنرل جولک شہید ملا تڑو حضرت مولا سمیع الحق شہید ملا تڑو قاضی حسین احمد رحمہ اللہ علیہ ملا تڑو نن دا سوچ کول غواڑی کی پاکستان سرا آیا دنیا والا لگاو کنا نن پا پاکستان بد وقت راغلے دے معاشی کشتائی دموگا تجارتی کشتائی ڈگمگاو دا بد حالات تی و مونگا پاکستانی حکمرانان کو آغاز دین اول پیپلز پارٹی وا کو پی ٹی آئی وا او کنن مسلم لیگ نون دے آغا ٹول آئی ایم ایف تا ایک اچکول مخی تا نیولے گی چی پڑے کی ڈالر ہوا چاوئی نو دا ملک کو قوم بچلی گی و کتا سو ڈالر نا چاوئی خودے مکہ پاکستان با دیوالی شیم زابد کینی
ننن دا سوچ بکار دے چھے زمون پاکستانی قوم نا قیادت منتخبی کی پارلیمنٹ تذیو دا سیاست پا کرسی دا لیڈرشپ اگر کی دا توحید ولی کمی دے اگر دا اللہ پا ذات ماں دے اعتقاد و یقین ولی نشتے اگر پا سود باز دا ڈالری دا امریکی و دا لندن و دا یورپ و دا ایم ایف نا ولی پا سوال پا مینت و اقوام متحدہ تذیو سوال کبھی دیکھ شک نشتے پاکستان ماں دے آفتون راغلی زلزلی راغلی مصیبتون راغلی سیلابون راغلی پاکستان حقدار دے چھے دا پاکستانی کو مدد ہوشی لیکن میں اتنا کہنا چاہتا ہوں کہ جب بڑی بڑی رقمیں پاکستان کو ملتی ہیں اور وہ پاکستان کے دارالخلافہ اسلام آباد کو بھیجتی ہیں اور اسٹیٹ بینک اب پاکستان ڈالر سے بھر جاتا ہے اس میں پاکستانی قوم کا کتنا حصہ ہوتا ہے وہ تو پھر بھی جناب اعجاز الحق صاحب 4,000 کی قیمت 20 کلو آٹے کی ہے کیا وہ مزدور خرید سکتا ہے 4 کلو 20 کلو کی بوری وہ مارا مارا رات دن ٹرکوں کے پیچھے کونسلروں کے پیچھے ناظمان کے پیچھے ایم این اے اور ایم پی اے کے پیچھے سفارشی چٹے لے کے پھرتے ہیں کہ ہمیں کوئی 2,500-3,000 میں کم از کم 20 کلو کا آٹا مل جائے یہ کہاں کا انصاف ہے اس کے لیے اہل دل حضرات اہل درد حضرات وہ حضرات جو کشمیر کی کاس کے ساتھ بھی مخلص ہیں آج ہماری پاکستانی قومی قیادت کشمیریوں کو بھول چکے ہیں آج کشمیریوں ماؤں بہنوں بیٹیوں نے جتنی گولیاں کھائیں جتنی شہادتیں انہوں نے پیش کی آج ہم نے جب سے آپ نے دیکھا کہ کرونا کا بہانہ ہندوستان نے بنایا اور جب کرونا لاک ڈاؤن کیا گیا اس کے بعد سے کشمیریوں کی چیخیں نکل گئیں ان کو گھروں میں آج 3-4 سال ہونے کو ہو رہے نظر بند کر دیا گیا مساجد نظر بند کر دی گئی ان کی قومی قیادت بیماریوں میں گھروں میں بیچارے وفات ہو گئے بلکہ میں کہوں گا شہید کر دیے گئے کہ وہ ہاسپٹل بھی نہیں پہنچائے جا سکتے تھے میں گیلانی صاحب کی بات کر رہا ہوں اور کئی مجاہد جیل میں بھرے ہوئے آج پاکستان کی ریاست پاکستان کے اعلی ادارے پاکستان کی پارلیمنٹ پاکستان کی قومی لیڈر شپ مولانا سمیع الحق شہید اور قاضی حسین احمد اور جنرل ضیاء الحق شہید کی طرح جہاد کا نعرہ کیوں بلند نہیں کرتے آج اگر ہم جہاد کا نعرہ مولانا سمیع الحق کا بیٹا یا ضیاء الحق کا بیٹا اعجاز الحق بھی لگائے گا تو وہ پاکستان میں مجرم بن جائے گا وہ بڑی دنیا کی پاور فل قوتوں کے لیے قابل قبول نہیں ہوں گے ان کے لیے سیاسی راستے بند کر دیے جائیں گے ان کے آگے بڑے بڑے اگر آج افغانستان کے مہاجرین اور افغان قوم کی ہم بات کریں کہ 50 برس ان پہ بمباریاں ہوئی جنگیں ہوئی اور ڈزنی کٹر ان پہ گرائے گئے تو کہتے ہیں افغانستان کی بات بھی مت کرو افغانیوں کی بات بھی مت کرو صرف اپنی پاکستان کی بات کرو ہم اپنی پاکستان کی بات سب سے پہلے کرتے ہیں پاکستان میں انصاف چاہتے ہیں عدل چاہتے ہیں تھانے سے کچہری سے عدالت سے پارلیمنٹ سے پاکستان آج ہم اپنے مقصد میں کامیاب نہیں ہوئے میں سمجھتا ہوں کہ اس وقت علم خان کا اللہ وعدہ کرے کہ انہوں نے سراج الحق کا بھی بڑی محنت کرتے ہیں دیگر بزرگوں کی طرح قاضی لقمان بھی بڑی محنت کرتے ہیں آج متحد ہونے کے لیے دینی قیادت اکٹھی کیوں نہیں ہوتی ایک یہ کس کا انتظار کر رہے ہیں جب پانی سر سے گزر جائے گا اور اسٹیبلشمنٹ نے انتخاب کر لیا ہے کہ یا پی ڈی ایم ہوگی اور یا پی ٹی آئی ہوگی تو جو لوگ پاکستان کے محبت اور اسلام کا درد رکھتے ہیں امت مسلمہ کا درد اسی کے تھندوں پہ جی چوک اسلام آباد میں ہمیں پھانسی دی جائے لیکن ہم لوگوں نے باپ دادا سے اپنے اسلامی نظریاتی جماعتوں سے یہ سیکھا کہ پاکستان کے اور پاکستانی عوام کے ساتھ کرپشن کرنا خنزیر کا حرام گوشت کھانا ہے ہم نے اپنی تنخواہوں سے بڑھ کے اپنے وقت میں خدا کی قسم پارلیمنٹ سے کچھ نہیں دیکھا اپنا ٹی اے ڈی اور تنخواہ سے آگے ہم نہیں بڑھے جو رقم اور پیسے ہمیں ملے ہم نے ایک ایک پیسہ پاکستانی حلقوں میں اور پاکستانی قوم
और डिस्ट्रिक्ट नौशेरा में लगा दिया गया था। कभी दिल में नहीं आया कि हम अपने ठेकेदार मुकर्रर करें और वो हराम का पैसा हमारे हुजरों और हमारे दफ्तरों को दे। इस सोच वाले लोग तो आज दीवार से लग रहे हैं, लेकिन जो पाकिस्तान का खून पसीना और पाकिस्तान के आवाम की कमाई का खून पसीना और टैक्सेस से जमा शुदा, वो तो बड़े बड़े वजीर और मुशीर खा पी रहे हैं, लेकिन आवाम जो है तो वो दिन ब दिन हमारा एक एक बच्चा मफलूज है। तो मैं समझता हूं कि हमें जहाद के बगैर कोई काम नहीं दोस्त होता। मौलाना समी उल हक शहीद शहादत से पहले 4 महीने पहले इस्लामाबाद के एक बड़े होटल में मेजाजुल हक साहब भी शरीक थे, सिराजुल हक साहब भी, आके सईद साहब भी। तो मौलाना साहब ने शहादत से पहले एक बड़ी कॉन्फ्रेंस दिफाए पाकिस्तान दिफाए पाकिस्तान कौंसिल के प्लेटफॉर्म से बुलाई और उसमें शहादत से 4 महीने पहले कह गए थे कि एक दिन पाकिस्तान के जर्नेलों, तुम इस पाकिस्तानी कौम और पाकिस्तानी दीनी कियादत और मुखलिस और दीनी कियादत की थोड़ियां पकड़ोगे और उनसे कहोगे कि खुदा के लिए कौम को जहाद के लिए तैयार करो, खुदा के लिए कश्मीर की आजादी के लिए कौम को तंजीम के जमीयत उलमाए इस्लाम मौलाना की दीवारें लगी हुई है कि वो कश्मीर में जाए और जहाद करे। वो रास्ते भी बंद है और वहां कश्मीरियों को भी फीसा जा रहा है। ये कौन सी पॉलिसी है? हमें अपनी दाखिल एक कौमी और सियासी मजहबी एक तीसरी कुवत बन के या पिशावर या लाहौर में जमा हो और बैठे तो बहुत बड़े, हमें आवाज बुलंद करने की जरूरत है। आप देख रही है जब दीनी कुवत 6-7-8 महीने में या फौरी इंतखाबात हो और दीनी कुवतें आप तो के इंफिरादी तौर से इंतखाबात लड़ेंगी, तो मैं आप आवाम से पूछता हूँ क्या वो जीतेंगी? नहीं जीतेंगी। उनका रास्ता पीपल्स पार्टी के लिए